السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد یوسف تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل یوسف ولاگ 003۔ اڄ دا ولاگ ٻہوں ہی مزیدار تھیوݨ لڳے، کیونکہ اڄ بکرا عید دی آخری منڈی ہے تے اتھائیں ویندے پئے ہیں بکرا عید دی منڈی تے۔ تہاکوں اتھاں یکا ویو ݙکھیسوں۔ اڄ دا ولاگ ٻہوں مزیدار تھیوݨ والے، اینڈ تک بݨے رہوائے۔ اگر تہاکوں ولاگ چنڳا لڳدا ہے تاں ہک لائک سبسکرائب ضرور کر کے ونڄائے۔ ہݨ تہاکوں ملدے ہیں اتھائیں منڈی اچ۔ اے ہے منڈی دا مین ویو، کیونکہ اساں ݙینہہ دی اپوزائٹ تے کھڑے ہیں نا، تاں مرو سدھا نہیں پیا، ݙینہہ دے سائیڈ تے کھڑے ہیں نا۔ اے منڈی دا مین ویو ہے، چیک کرو، ٻہوں رش ہے اڄ منڈی تے، ٻہوں زیادہ۔ بابا دونوں کرنے ٹرائیاں لے لو سارے۔ حسین سمان توں بچ جاندے، جنہاں دیاں زمین اتے رزق دیاں ڈھیریاں نے۔ ڈبدے نہیں او تردے رہندے، رب سوہݨیا جنہاں اتے رحمتاں تیریاں نے۔ ٹھنڈی ٹھار پیو، دل بہار پیو، نبو کھان والے سکلے پیو۔ نبو کھان والے سکلے، جیڑھا اک واری کھاندے وے تاں ست بسم اللہ، ورنہ میں کھاندا وینداں۔ Welcome back جی، اساں ہݨ ول آئے ہیں گھر۔ تے زیادہ اساں منڈی چ موبائل تاں جیب وچوں نہیں کڈھا، زیادہ تر جیب ہی رکھا سے، بس ݙیڑھی ݙیڑھی جاہ ساکوں چنڳی لڳی ہے، او ویو تہاکوں منڈی دا ݙکھایا سے، کیونکہ نا اڄ کل حالات ٻہوں خراب ہے۔ پچھلی منڈی تے میݙے ماموں ہوݨاں کوں کہیں ٹھڳ گھدے۔ میݙے ماموں ہوݨاں ٻکرے ݙو ویچ کے تے نکلن تے ہک ٻیا بھرا کھڑا ہے، اس آکھیا 2 منٹ میݙا اے ٻکرا نپے نا، میں پاݨی پی کے ولا آنا۔ ݙیوں او پاݨی پیوݨ ڳئے تے ݙو ڄݨے ٻئے آ ڳئے تے انہاں آکھیا اے ٻکرا تاں ساݙا ہے۔ میݙے ماموں ہوݨاں آکھیا او ݙے ڳئے ساکوں ٻکرا ساݙا بھرا۔ انہاں آکھیا اے ٻکرا ساݙا ہے۔ او میݙے ماموں ہوݨاں کوں میں تھوڑا جیہا سائیڈ تے گھن کے ڳئے، اتھائیں پسٹل شسٹل ݙکھائی نے تے آکھنے یکا سامان ٻاہر کڈھو۔ تاں مارو اڄ کل حالات ہن ٻہوں خراب، تسی ذرا احتیاط کرنی ہے۔ اگر منڈی چ ونڄو اڳوں حج آلی منڈی ہک ہور تھیسی، کوشش کریسوں اوہی تہاکوں ݙکھیسوں کہ اتھائیں کریندے پئے ویڈیو دا اینڈ۔ اگر تہاکوں ویڈیو چنڳی لڳی ہووے ہک لائک سبسکرائب ضرور کر کے ونڄائے۔ تے تہاکوں ہک ٻئی ریکمنڈ ݙیندا پیاں کہ اگر منڈی چ ونڄݨا ہے نا تاں تساں ہک ݙو بندہ نال ٻیا لو، لکے نہ ونڄو منڈی چ کݙاہیں۔ لُکا بس بندہ پھس ویندے۔ اڄ کل ٻہوں زیادہ ہے ساݙے، پتہ نہیں تہاݙے شہر دے تاں حالات کیویں، لیکن ساݙے شہر دے حالات ٻہوں زیادہ خراب ہن۔ تاں مارو میں احتیاط کیتی رہیا، اتھاں زیادہ موبائل نہیں کڈھا تے جیب ہی رکھی رہیا تے جیب تے ہتھ رکھی رہیا۔ میکوں موبائل اپݨے دی بڑی فکر ہئی تے میݙے کول ہئی ہکو ایہو موبائل، ٻئی تاں میݙے کول ایسی کاشے کونا ہئی جیڑھی کڈھ سڳے نا، لیکن میں موبائل ٻہوں احتیاط کیتی، موبائل تے اپݨا ہتھ رکھی رہیا، متاں کوئی کڈھ گھنے، میں ولاگ کیویں بݨیساں۔ اتھائیں کریندا پیاں ویڈیو دی اینڈ۔ اگر تہاکوں ویڈیو چنڳی لڳی ہووے، ہک لائک سبسکرائب ضرور کر کے ونڄائے۔ اللہ حافظ۔